اللہ تعالیٰ تیکوں جواباں چ آسانی عطا فرماوے۔ اور او فرشتے جیڑھا ہے پہلا سوال کریسن، تیکوں عربی آوݨ پئے ویسی۔ نیک بندہ ہیں، فرشتے آکھسن، من ربک، تیݙا رب کیڑھا ہے؟ ہمت کریں، توں آکھیں، ربی اللہ، میݙا رب اللہ ہے۔ ول وی او نہ ہٹسن۔ ول جیڑھا ہے ݙوجھا سوال کریسن، او آکھسن، ما دینک، تیݙا دین کیڑھا ہے؟ غلام حسین سوتر، تکڑا تھیویں، دین تاں ساݙا اسلام ہے۔ توں آکھیں دینی الاسلام، میݙا دین اسلام ہے۔ ول وی فرشتے پچھاں نہ ویسن۔ اور ݙو سوال توڑیں توں جواب صحیح وی ݙتی ٻیٹھا ہوسیں، تریجھے سوال دے اتے کامیابی ہے۔ او آکھسن، فرشتے آکھسن، من نبیک، ول حضور قسم دا دیدار تھیسی۔ الحمدللہ۔ ول او مزید آکھسن، ما کنت تقول فی حق ہذا الرجل، ایں سوہݨی شکل والے دے بارے توں کیا آہدا رہ ویندا ہاویں دنیا اچ؟ تاں غلام حسین سوتر، توں وعظ ہی سݨدا ہاویں، نیک بندے نال رہندا ہاویں، اچھا بندہ ہاویں۔ جی، حضور قسم دی پہچان نصیب اللہ تیکوں عطا فرماوے۔ اور یاد رکھ، شیطان وی اندر آ ویندے، اور او جیڑھا اوندے چیلڑے جیڑھے ہوندن، شیطان دے نہ بھلیں، او ساݙے رشتہ داراں دے شکلاں دے وچ آ تے او شیطان دو جیڑھا ہے اشارہ کریندن کہ ایکوں رب من چا، ایکوں رب من چا، تکڑا تھیویں، حضور پاک دا دیدار تھیسی۔ او آکھسن، ما کنت تقول فی حق ہذا الرجل، توں ایں سوہݨی شکل والے دے بارے دنیا چ کیا آہدا رہ ویندا ہاویں؟ توں آکھیں، ہذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی محمد صلی اللہ علیہ وسلم، اے حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہن، اللہ دے رسول ہن، اللہ دے نبی ہن۔ تکڑا تھیویں غلام حسین، اے بڑا امتحان دا وقت ہے۔ اللہ تعالیٰ تیݙے تے رحمت فرماوے، اللہ تعالیٰ تیکوں سوال و جواب آسانی عطا فرماوے۔ آمین۔ پھر جب اے جواب توں ݙے گھنسیں اور اللہ تعالیٰ دی طرفوں غیبوں آواز آسی کہ میݙے بندے نے سچ الوائے، سچ ہی آکھے، ایندا جیڑھا ہے اے جگہ جنتی بچھونا وچھا ݙیو، لباس ایندا جنتی کوں پوا ݙیو اور جنت توں کھڑکی کھول ݙیو، تا قیامت تیکوں اے جنت دی خوشبو آندی رہ ویسی۔ تاں میݙا سوتر اچھا بندہ میں، اساں سارے راضی ہیں، اللہ تیݙے تے راضی تھیوے، اللہ تیݙی قبر چاندنی فرماوے، آمین۔ قبر تیݙی روشن فرماوے، اللہ تعالیٰ تیکوں سوالاں دے وچ جیڑھے جواب ہن، اللہ تعالیٰ آسانی عطا فرماوے۔ آمین۔ حضور پاک دی پہچان نصیب فرماوے۔ آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ دعا فرماؤ۔